کشمور ضلع لافا ایٹما بے ڈاکو راج برقرار ہیں۔ ڈاکو جڈیں بھی چاگاں شہر طرفا کنگ مردماں دوتیا روگاں، مختلف روڈ رستاں جکا وارداتاں کنگاں۔ ہمائی سببا شہری جکو استیں خوف لافا مبتلا بیدیاں۔ شہریانی گوشگیں کہ ڈاکو راجا مئے جیئنڈ جکو استیں جنجال کھدوشتا۔ ما کشمور شہر لافا راہگ ڈولا بھی نہ بدائیں، ما کشمور شہر الوداع کنگ کریا تیاروں۔ شہریاں گوشتا کہ مرا رینجرز لافا مزیں امید داں، پر رینجرز بھی جکو استیں کا بھی امن امانا بحال نہ کنگ سکگیں۔ آہاں گوشتا کہ دھاڑل مئے گورا منتھلی ءَ لوٹگاں، ہمایاں لافا جیا جو کچ علاقہ لافا آپریشن جدگیں، آپریشن بالکل ناکام ہیں۔ اے ٹائما بے گیل پور کچا لافا تقریباً 12، 13 مغوی باندی بندیاں۔ دھاڑلاں یکے نوخیں طریقہ ءَ اپلائینتا، دھاڑل مختلف طریقہ ءَ مردماں اغوا کنگاں، دھاڑل فونا کنگ، کسیر گوشگاں بیا اشرا سستا گاڑی ءَ دیوں، کسیر گوشگاں بیا اشرا مال مویشی ءَ دیوں، کسیر گوشگاں بیا کچارا علاقہ لافا شے سیرا کنوں۔ دھاڑل ہواں پدا ہواں مردماں اغوا کنگاں، دھاڑل مردماں اغوا کنگاں، ہمانی وارثاں فونا کنگ، ہمایاں گورا بھنگا لوٹگاں، کروڑیں روپیہ بھنگا لوٹگاں، برا بھنگا دے نت ما اشاں کشوں۔ یاد رہی کہ شکارپور علاقہ لافا ڈاکوآں بھنگ نہ ملسا دا، ڈاکوآں یکے مغوی قتل کھدوشتا دا۔ ڈاکوآں جکو استیں مغوی تنگ کنگا، ہمانی تشدد شدہ ویڈیو وائرل کنگا، ہمانی پدا جکو استیں مغویانی وارث وتی لوگاں جگہاں ششکگ ڈاکوآں تاوانا دیگاں، ہمانی پدا جکو استیں گڈا ہمانی مغوی ہمار بازیاب بیگ ملگاں۔ پولیس دوئیں طرف دعویٰ کنگیں ما آپریشن دوران آئے بازیاب کنتاں تے وارثیں چونے کہ ما بھنگا دیگ وتی مغویاں بازیاب کنوں، اگر بھنگا نہ دیگوں دھاڑل مئے مغویاں کشگ کھلگاں۔ نی گندگی اشیں کہ سندھ گورنمنٹ اعلان کھدا کہ اپریل لافا آپریشن بی، ہر سال اپریل لافا آپریشن بیگیں، اوے آپریشن گندی میں فصل کریا بیگیں، جکو استیں سندھ حکومت ہیں پولیس ہما جکو استیں کچارا علاقہ لافا جکو نشتیاں ہمانی گندی ما کٹک برگاں۔ نی گندگی ہمیش ہیں کہ سندھ حکومت اعلان کھدا کہ آپریشن لافا کہ نوں دھاڑل راج خاتمہ بیگیں یا نہ بیگیں۔ ایشیا بھی شراب الدیناں کہ کشمور، گھوٹکی ہیں جکو شکارپور ضلع لافا تقریباً ہندو برادری داں صدین تعداد لافا جکو لوگ داں ہواں بے ضلع کشمور، شکارپور ہیں گھوٹکی ہے الوداع کھدو ہندوستان روانہ بیدو۔